پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ سئیں دی ذات تے روز درود پڑھݨ ساݙے علم عرفان دی زینت ہے، جیویں نیک اولاد تے نیک عمل خوش بخت انسان دی زینت ہے۔ تے جیویں رل قرآن دی زینت ہے، تے قرآن رمضان دی زینت ہے۔ ساݙے مسلک وچ ایویں مقصودا، اے محفل ایمان دی۔ یکے آکھو سبحان اللہ۔ ساݙے مسلک وچ ایویں مقصودا، اے محفل ایمان دی زینت ہے۔ پیو ماء دا پٹیا بندہ، پیو ماء دا پٹیا، حافظ جمیل نال پڑھ جا، مائیک تے کڑی تے میرے رکھ بھائی کو تو نال۔ بندہ، پیو ماء دا پٹیا بندہ، جنت نہ پیر پیسی، رحمت توں وانجھا راہسی، مدنی نام دل سے۔ ماء پیو دا پٹیا بندہ، جنت نہ پیر پیسی، رحمت توں وانجھا، مدنی نام دل سے۔ اور حافظ دا حافظ رہیا، بھاویں کوئی عالم قاری، اے پلے صراط والی، ݙسدی پئی منزل بھاری، پلے صراط والی، ݙسدی پئی منزل بھاری۔ اماں نہ بخشے جے تئیں، بابا نہ بخشے جے تئیں، جنت نہ پیر پیسی، رحمت توں وانجھا راہسی، مدنی نام دل سے۔ حضور دے غلامو، اڳلا جملہ سماعت فرماؤ، نہ ٻولو، میں اپݨی حاضری تاں مکمل کر ویݨی ہے، لیکن تساں سوچیندے رہسو قاری صاحب تھوڑی دیر کیوں پڑھے؟ اس واسطے پیا پڑھدا، جیڑھے خاموش تھی کے ٻیٹھے وے، میکوں قبر دے ویندے تک درد رہسی۔ پتہ نہیں میں انہیں دا کیا کجھ ݙیوݨے، اپݨی زبان کوں چپ کر کے ٻیٹھے۔ اللہ عزت عطا فرماوے، میں پیا پڑھدا۔ اے جݙاں بخت اقبال دی پھل پھل آئی، جݙاں گھر وچ جی دی یارو مائی، اے جتھ پیر ہووے، اتھ خیر ہووے، ݙیندی امڑی روز دعا ہے۔ ہن خوشیاں اس تکی بال کرینا، ݙکھ غم دی نہ پرواہ ہے۔ ماں مر ڳئی اکرم، مک خوشیاں ڳیاں، ماں آئی تاں شان ٻیا ہے۔ اور ماں پیو تے جیندا ہووے، قدم چمیندا راہوے، اے ماں پیو وی سوال کر ڳئے، قبر نہ پیر پیسی، رحمت توں وانجا راہسی، مدنی نامہ تے لیسی۔ ہݨ سݨو جملہ، اپݨے دل نال ٹھارو۔ او جیکوں اللہ تے نبی دی شفاعت تے ماݨ تے آسر۔ ہݨ میرے جملے دی قدر کریسو، میکوں ضرور داد ݙیسو۔ کیڑھا جملہ ہے؟ اے جݙاں رب اکبر دے او پیش تھیوں، ہوئی عرض جناباں نال کھڑی۔ اے جݙاں عملاں دا میزان تھیوے، زہرا دا بابا نال کھڑے۔ اے ساکوں لاوارث سئیاں توں رولیں نہ، کعبے دا کعبہ نال کھڑی۔ اے جݙاں عملاں دا میزان تھیوے، زہرا دا بابا۔ حمد و صلوٰۃ توں بعد حضور دے سچے غلامو، ایصالِ ثواب دی محفل ہے، 40ویں دی محفل ہے۔ جنہاں سڄݨاں نے سجائی ہے اور جیڑھے جیڑھے سڄݨ چل کے آئے وے، اللہ کریم تمام دا ٹر آوݨا مل ٻہݨا اپݨی پاک بارگاہ دے اندر قبول تے منظور فرما کے اس اماں صاحبہ دی بے حساب بخشش چا فرماوے۔ الاؤ تے سارے آمین، مطلب کہیں دی آمین دا صدقہ بگڑی بݨ پووے۔ توجہ فرماؤ، اے کوئی تنقیدی پروگرام نہیں، نہ کوئی سیاسی جلسہ ہے، خالصتاً ایصالِ ثواب دی محفل ہے۔ ایہو جی محفل اساں نہیں سجائی ٻیٹھے، ملک عبدالغفور نہیں سجائی اور کوئی پیر نہیں سجائی، بلکہ حضور دے صحابہ نے وی سجائی ہے، خود حضور پاک آپ نے سجائی ہے۔ اچا ٻولو ذرا۔ کیوں؟ حضور دا غلام ہے، جیندا ناں حضرت سعد ہے۔ ایندا والدین فوت تھی ڳئے، ایندی والدہ فوت تھئی ہے۔ اے جوان چھوٹا ہا، وت رب نے وݙا وی کر چھوڑے تے محل اتاری بے بہا ݙے چھوڑے۔ اچا ٻولو ذرا۔ جیں ویلے رب نے سارے مواد تے موقع سدھے کیتن، ایکوں خیال آئے چھوٹا ہم، اماں فوت تھی ڳئی ہئی، ہݨ کوئی ایہو جیہا کم کراں جیڑھے کم کرݨ دی وجہ دے نال اللہ کریم میری اماں کوں قبر دے اندر ثواب پہنچیندا رہ ونڄے۔ اچھا، سمجھ آندی پئی کائنا؟ ہتھاں کوں اچا کر کے آکھو سبحان اللہ۔ اللہ جیڑھے ہتھ کھڑے تھئے، انہاں ہتھاں کوں کہیں کمینے دا محتاج نہ کریں۔ ذرا اچا ٻولو سبحان اللہ۔ توجہ، دل دے نال جوان سوچے، سوچ سوچ کے سویر تھئی اے، او جا تے آئے جتھاں کائنات دے مسئلے سارے حل پئے تھیندے۔ اللہ اکبر کبیرا۔ حضور دے غلامو، توجہ فرماؤ۔ توجہ جناب جی۔ جس ویلے جوان نے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، تساں سارے زندہ باد۔ اللہ اکبر کبیرا۔ حضور دے غلامو، توجہ فرماؤ، کون جوان ہے جیڑھا ہر ویلے اٹھدے ٻہندے، چلدے پھردے حسنین دے نانے دے نال زندگی گزریندا رہندے۔ ایندی والدہ ماجدہ مرحومہ جس ویلے انتقال کر ڳن، چھوٹا جیہاں ہئی۔ آخر حضور دے غلامو، ہر کہیں مر ونڄݨے۔ اے جھوک فنا دی اے، اڄ کہیں دا وارا اے، کل کہیں دا وارا اے، پرسوں کہیں دا وارا اے، کیونکہ چھاڑ اے ساہ جو پرایا اے۔ رب دے قرآن دی نص قطعی اے، اللہ دا قرآن فرمیندے، فرمایا، کل نفس ذائقۃ الموت۔ فرمایا، ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨے، ہر بندے نے، ہر شے نے موت دا ذائقہ چکھݨے۔ جیسا مرنے سے سڄݨو، ول یاد رکھو، مرݨ توں بعد ساکوں قبر والی زندگی وی ملدی ہے۔ قبر ہر روز انسان کوں آواز ݙے کے آہدی ہے، آدم دی اولاد آ، میں تے وٹھوئیں دا گھر ہئی۔ میں جنت دے وچوں ہک جنت دا کوٹھا ہے، یا جہنم دے گڑھے دے وچوں جہنم دا گڑھا ہے۔ جے میرے اندر تیں سوہݨی زندگی گزارݨی ہے، ول میرے واسطے کشا تیار کر کے آ۔ میں التجا کیتی، اے اللہ دی زمین، کیڑھی شے تیار کر کے آواں؟ آواز آئی، رب دی نماز پڑھ کے آ، اللہ دے قرآن دا تلاوت کر کے آ، اپݨے والدین دی فرمانبرداری کر کے آ۔ حضور دے غلامو، چند روزہ زندگی ہے، ول اساں تساں سارے مر ونڄݨے، ول کیوں نہ ایہو جیہا کم کر کے ونڄو، جیڑھے کم دے اتے عرش والا خدا ہی راضی ہووے تے فرش والا مٹھا مصطفیٰ ہی راضی ہووے۔ حالانکہ ݙٹھے وے کتنا چلا وے، نوجواناں دے اپݨے مونڈھیاں تے چا کے قبرستان پہنچا کے آئے ہیں۔ رب نے آوݨ دی ترتیب تے رکھی ہے، لیکن ونڄݨ دی کوئی ترتیب نہیں سی رکھی۔ ہݨ تساں وی ݙٹھی ٻیٹھے وے، میں وی ݙٹھی ٻیٹھا۔ اے سہرے پیندا پتر ویندا پئے، سوتی بیاترے چلدا بابا گھر ٻیٹھے دیا۔ اے بابے کوں چوٹ لڳی پئی ہے۔ حضور دے غلامو، ول زندگی پرائی ہے۔ اتھائیں میں پڑھدا رہنا، اے زندگی پرائی ہے، اے زندگی پرائی ہے، اے زندگی پرائی ہے، اے زندگی پرائی ہے۔ اے ساہ مکدے پئے ہن، ساہ مکدے پئے ہن، توں ست گھت ودائی، بولو یار، ودائی ہے، اے زندگی پرائی ہے، اے زندگی پرائی ہے۔ حضور دا غلام چلدے چلدے آئے، اللہ دے پاک نبی دی کچہری مبارک ہݨ سجی ہوئی ہے۔ جس ویلے قریب آئے، میرے سوہݨے فرمائے، سعد، کیویں آݨ تھئی؟ ہݨ حضور دا غلام رووݨ پئے ڳئے۔ آہدے، سوہݨیا، کملی والیا، تہاکوں وی پتہ ہے، میں چھوٹا جیہا ہامی، میݙی امڑی فوت تھی ڳئی ہئی، میں کجھ نہ کر سڳدا ہامی۔ تیں لجپال نبی دا صدقہ، ہݨ رب میکوں جوانی وی ݙتی ہے تے میکوں مال و زر وی ݙتے سی۔ ہݨ میݙا دل کریندے کوئی ایہو جیہا کم کراں، جیڑھے کم کرݨ دی وجہ دے نال اللہ کریم میݙی اماں کوں قیامت تک قبر دے اندر ثواب پہنچاوے۔ حضور نے اے نہیں فرمایا کہ شرک ہے، بدعت ہے، حرام ہے، ناجائز ہے، بلکہ فرمایا نے، میرا صحابیا، اے میرا سعد، ایویں کر جا۔ آہدے، سوہݨیا، کملی والیا، ݙسا میں کیا کراں؟ حضور نے فرمایا، فلاں جگہ دے اتے، فلاں وادی دے اندر، اتھائیں پاݨی دی ضرورت تے قلت ہے، ونڄ کھوہ کھدوا،